كرات خطات الشانل سلامات مستر زيلي مستر زيل هزانات زمانو زتلو عقمي انجليزيا نخما عبلو بزح صعر ناغو يركو ابزياتهم تمرتاو فيديوهات بمدلاو حقست مصحفتي بمدلاو سلازي ازي نخلو نخباصح ولدو كتقملو كلوطلو يوتيوب channelنا مستر زيل إديك تيك توك أكاونتنا مستر زيل إديك سبسكرايب لايك شير فولو بمقبار مستر زيل صحفون مصحفتي زيل سبوكن انجلش فوليوم 1 كاب كيجي كساورو عين زلو هصانا زيل سبوكن انجلش فوليوم 2 كاب حمشة لعل زلو تمهارو زيل انجلش هصانا ساينساو ميلا Darling, your smile sets my heart on fire. Oh, I'm glad you understand. And family related expressions family related expression እዚኣ ካብ ሳልሳይ ክሳብ ሓምሻይ ንዘለዉ ህፃናት ዝተዳለወት እያ ስለዚ ሃናን ፋናን እንታይ እየን ክብላና እስቲ ንሪአየ ስለዚ ሃና ሄሎ አይ አም ሃና ስለዚ ሓንቲ ዓርካ ረኺባ ሓንቲ ቆልዓ ረኺባ ትፋለጥ ኣላ ሶ ሃና ሄሎ አይ አም ሃና ስለዚ ሃና ሃና እየ ዝበሃል ትበላ ሰላም ሃና እየ ዝበሃል ሃና እየ ዝበሃል አይ አም ሃና ሃና እየ ዝበሃል ኢላት እስ እዛ ጋሻ ዝረኸበታ እንታይ እያ ክትብላ ፋና እንዲያ ትበሃል እንታይ እያ ክትብላ glad to meet you Hannah that means I'm happy to meet you Hannah ብምርኻበይ ብምፍላጠይ ምሳኸስ ሕጉስቲ I am Fana I am Fana Fana እየ ዝበሃል ትብላና ሃና እንታይ ኢላታ hello I am Hannah ሃና እየ ዝበሃል ኢላታ እዚኣ ከዓ glad to meet you Hannah I am Fana ኢላታ በጣም ደስ ይበል ብምርኻበይ ምሳኺ ኣነ ፋና እየ ዝበሃል ኢላታ ጽቡቕ ሃና ከታይ ትብላ I live with my grandparents I live with my grandparents What about you Fana ሃና እንታይ ኢላታ I live with my grandparents grandparents እንታይ ማለት እዩ grandparents ማለት ናይ ወለድና ወለዶም ኣባ ሓጎ እና ሓጎ ዝበሃሉ ማለት እዩ so grandparents ማለት ናይ ወለድና ወለዶም so grandfather እንታይ ኢልና ናይ ኣቦና ኣቦኡ grandmother ናይ ኣዴና ኣዴያ ስለዚ እዚኣቶም እንታይ እዮም ዝበሃሉ grandparents ይበሃሉ ናይ ኣቦና ናይ ኣዴና ወይ ናይ ኣቦና ወይ ናይ ኣዴና ወለዲ grandparents ይበሃሉ ስለዚ ሃና እንታይ ኢላታ I live with my grandparents ምስ ናይ ወለደይ ወለዲ ኦር ምስ ኣባ ሓጎይ ኦር ምስ ነንበይተይ ይነብር ኣለኹ What about you Fana ንስኺ ኸ What about you Fana ንስኺ ኸ Fana ምስ መን ትነብሪ ማለት እዩ Fana I have small family I have small family I live with my parents I live with my parents and with my younger sister ኣነ ምስ ወለደይ እየ ዝነብር ምስ ኣቦይ ምስ ኣደይ ማለት እዩ ኣነ ምስ ወለደይ እየ ዝነብር ክትብል ከላ I live with my parents ክትብል ከላ ኣነ ምስ ወለደይ እየ ዝነብር ምስ ወለደይ ክንብል ከለና ንኣቦይ ንኣደይ ማለት and with my younger sister ምን ኣስሓፍተይ ማለት እዩ younger sister ምን ኣስሓፍተይ ማለት እዩ ሃና እንታይ ኢላ you are lucky ዕድለኛ ኢኺ ኢላታ you have got sister ዕድለኛ ኢኺ ሓፍተለይ ትኪ but I don't have any
أنا قنيب الليل لاتا حنان تايلاتا you are lucky أدلين يا أخي you have got sister حفتني تكي but I don't have any أنا قنيب الليل تلالا فأنا خطأت له I'm here I can be your sister واو فأنا أخذ قبز بقى أنا إني أخوكو حفت خونك إيه لاتا I'm here I can be your sister كوز قول عفانا فانا أنت لاتا I am here I can be your sister زي أنت إلى نرى you are lucky you have got a sister but I don't have any حفت إني إتكي أنا قني بلي لاتا نرى زي أنت لاتا I am here I can be sister فانا أنا إني أخو حفت خونك إيه لاتا كأحنا تاتو thank you are a nice person بتعمي يغني اللي بتعمي صبقتي قنعتي صبقت سابخي قنعت سابخي لاتا thank you are a nice person يغني اللي قنعت سابخي لاتا فأنا أخذ you are welcome أرى يقبل it's okay لاتا so فأنا you are welcome لاتا سلازي كرات تختاتل تسجانا مستر زيل هزانات بعقمي إنجليزية زحشو كخونو علمهم ليتن كاترن بزح زعرنا قولي ركو تمرتها فيديوهات مدلو حقست مزحفت له مدلو سلازي أوزينا كل هزانات كبازح كتكاملو كلواتلو يوتيوب channelنا سبسكرايب لايك شير بمقوى تيك توك اكاونتنا مستر زيل يديك لايك شير فولو بمقوى مستر زيل زحفو مزحفتي بمقداك ناول دك بازح الجامم يبركتو أبقى على سكان راخم دحانك أني